قصہ منا نہ مریناں۔ یک یک باں، شنگ ءُ شانگ باں، چو شپانکی ءِ رمگے ءِ پساں، بریں اے تل، بریں آ تل، بریں دیمے سر جناں، کجا پتراں، کجا در کایاں، بے ہال باں۔ یک سہبے مہلہ من پاد اتکگ اتاں، ہر ءِ بنجاہ بدل کت۔ منی مات ءَ پس دشتگ اتاں ءُ چاہاں شیر مان کنگ ءَ۔ دیمے ششت ءُ منی مات ءِ کرا نشتاں۔ اماں ءَ من ءَ پیالہ ءِ چاہ دات ءُ گوشت، دوشی پسانی کدیم کم بوتا، یکیم نہ بوتگاں۔ سجہیں شپ بزاں پینگتا۔ پیری نور بی بی گوشگا ات کہ آسیا آباد ءَ ردی اسپست 400 ءَ رسگا ایں۔ تو دو سے بار دار بہا کتیں ءُ ردی اسپست بزرتیں۔ پسانی کاہے بوتاں، دلوت یکیم بوتگ اتاں۔ من گوشت، اماں 400 کہ بوتینی من پہ تو گیسے زرتگا۔ داں منا یاد کن تو ہمے نمبیں پیشکاں اپ کنے ءُ کلے ءُ نانے پچے۔ 400 کہ بوتینی دگہ بازیں بہا زورگی چیزی استا۔ مئے مچکدگ، مئے ڈگار ءُ انچو پلکاں کہ دنز پاد کے کنا کد ءِ دزنمازے گرگ ءَ اوں آپ مان نیست۔ ایر من چاراں آ دیاتا سرے جناں، کائی تشے پچ گراں، بزاں ٹہیناں۔ من وتی لاگروکیں ہر زرت ءُ پاداں سریناں بوتاں، تاں کور ءِ سرا رستاں۔ نہنگ ءَ بلاہیں لردیں آپے آورتہ۔ ہور باریں ایران ءِ کجام دمگاں باں، دلوت مئے ادا شدیک باں۔ من گوں وتی بیچارگیں ہرکا کورا مان دات، بریں لانکا، بریں دلبندے آپ، گوں میستگیں شلوارا آ دیما در اتکاں۔ ہر ککے ءِ سرا بست ءُ وت داس ءُ چادر دستا کتاں ءُ سراں بیتاں دیما۔ بلکیں دہکانے، شریکی، مردمے گنداں، اجازت گراں ءُ تشے کاہ چناں۔ تاں کاپر ءِ چیرا رستاں، سبزیں مردے نشتہ، ریشی داشتگاں، اومانی کلاہے سرائیں انت، دارے تراشگائیں ءُ تتی گوربسکے جوڑ کنگائیں۔ واجہ سلامے دا ءُ گوشت، من واجہ چہ آ دستا اتکگاں، کوارے کاہ چنگ لوٹاں، دلوت شدیکاں، مئے نیمگا ہچ نے۔ واجہ درائینت، بیا بنند، آپے بور، تو آ دستا کجے مردمے؟ من گو واجہ من نظر آباد ئیگاں۔ تو گونڈویے، کورا بلاہیں آپے آورتا، ترا نہ ترستا، تو مان داتا؟ من گو واجہ کور مدام آپی نہ آپی کاری۔ دلوت شدیکاں، بز پینگاں، بزگاں، مان دیگ کپی۔ گوشتی، ہئو، مرچی ءَ چہ 20، 22، 23 سال پیسر من ءَ نظر آباد ءَ سنگتے بوتہ، گڑا یک روچے آئی ءَ شور ٹہینتہ کہ من کایاں تئی باگ ءِ سرا، من تو درچک شکار کنیں ءُ ہمودا پچ ءُ ورے ٹہینیں۔ شپ ءَ باریں ایران ءِ کجام دمگے ءَ ہوراں گورتہ ءُ بانگواہ ءَ نہنگ ءَ بلاہیں آپے آورتہ۔ من کہ ملک ءِ سرا اتکگاں، من یقین بوتگاں کہ اے مرد نیے۔ دیر نگوستہ، من دیتہ مرد اتکہ ملک ءِ سرا، من گوشتہ، نئی بشک کورا بلاہیں آپے آورتہ بوتہ، تو مان داتہ گوستگے۔ گڑا بچکندتگی ءُ گوشتگی کہ پہ مورا شپ ءِ نم توپانے۔ نہنگ منا گٹ نکن، نہنگ مارا پجہ کاری۔ واجہ ءِ دپا نئی بشک ہشکنگی ءَ۔ من جست کت، واجہ نظر آباد ءَ نئی بشک، تو کجام نئی بشک ءِ گپا ئے؟ گوشی، نئی بشک ءِ ملا یاتان۔ من بچکندت ءُ گوشت، واجہ ما ہمے نئی بشک ءِ کستریں بچکاں۔ ملا ءَ ہمے اشکنگی ات و بس، پاد اتک، منا گلائیش کت و گوشتی، تو نبی بشک ءِ کستریں بچک ئے۔ تئی پت منی سکیں نزیکیں عزیزیں سنگتے بوتہ۔ آئی ءَ ہمے کہ اگاں کارے نہ بوتہ گڑا منی کرا بوتہ۔ من سک باز رندا شمئے لوگ ءَ اتکگاں، بلے نوں وہد زمانگ گوستگاں۔ منا پہ نبی بشک ءِ چکانی چارگ ءَ زہیر بوتہ۔ مرچی تو وت اتکگ ئے منی کرا۔ ملا ءَ منا گلاسے سارتیں آپ دات و کاہ ءِ نیمگ ءَ اشارہ کت۔ اے رد ءِ اسپست رون اِنت، ہمینچو کہ برت کن ئے برو بچن۔ و ترا پہ کاہ ءَ ہر وھدی کہ کپت گڑا پہ من بیا، دگہ جاگہ مرو۔ من چو تئی پت ءِ براتے ءِ وڑا آں۔ نوں ملا ءِ کاپر ءِ چیرا من جاگہ کتگ ءُ پجاروک اتاں، آشنا اتاں۔ ملا مدام گوں کسہ ءَ سر و چیر ءَ، مدام کسہ آرگ ءَ ءَ۔ آئی ءَ مدام منی پت ءِ کسہ آورتاں۔ من دل ءَ جیڑت کہ من انچیں مردمے زاناں کہ آ منی پت ءَ چہ مارا شتر زان۔ آئی ءَ منی پت چہ مارا شتر دیتہ، گیشتر یک جاگہ بوتگاں۔ من ءَ وَ کمو یادیں و گیشتر یاد نہ ایں۔ ملا گوشی، یک رندے من و تئی پت ءَ اشترانی سرا چہ ادا ناہ لڈتہ و در اتکگیں شتگیں دشت ءَ۔ ما ناہ داتگاں و اودا تئی پت ءِ سنگتی ءِ کرا سوروئیں دان لڈتہ و واپسی ءَ پیداک بوتگیں۔ ما چہ مزنبند ءَ در اتکگیں و پٹوک ءِ راہ ءَ مئے ارادہ بوتہ کہ جالبار ءَ و دزانی ءِ ڈک ءَ چمے راہ ءَ تنا آسیاباد ءَ دتکان ءِ کنڈگ ءَ کائیں۔ آسیاباد ءَ کہ رسیں من پہ وت و آ پہ وت۔ مئے دل ءَ دگہ بوتگاں و راہ ءَ دگر بوتہ۔ مارا کوہانی توک ءَ لہتیں تپنگی ئیں مردماں، دموک ءَ بستگیں مردماں مان ترتہ و گوشتہ، اشترانی میاراں یلہ کنئے و رہ گرئے۔ من و مردنی وتی اشتر ءِ میار اوں یلہ داتہ۔ من و چہ اشترا و بارا چی یکین بوتگاں کہ اے کوہ ءِ ترکا ما دو مردمیں و آ ہپت و ہشت مردماں و تپنگ و کاٹاری گوں۔ اشتراں گوں بارا نہ براں کہ براں۔ ما دگہ چے کت کنیں؟ آ اگاں مئے سرا بزگ کناں، چیا بہ کناں؟ آ اگاں مئے آسرا داراں، چیا بہ دارنت؟ آیانی و کار دزی، آ ہمے واستا اے راہ سرا نشتگاں۔ بلے نبی بشک ءَ وتا اودا داشتہ، نباہ کنئے کہ منی اشترا دز بجنئے۔ منی مال ءِ ورگ انچو ارزان نہ ایں۔ من ساہ مانیں، من زندگاں، من وتی اشترا ندیں۔ منی اشترے گوں باراں برگ وتی جاگہ، منی اشترا دست نہ جنئے۔ من و حیران بوتگاں، نبی بشک ءِ مردم تپنگیاں، مرچی یلہ دے، دگہ روچے پدے جنیں، درگیجیں۔ گڑا نبی بشک ءَ درائینتہ کہ مرچی یلہ داتاں، پدا ہچبر پدے نہ جنئے۔ پدا مدام انچو یلہ دیاں کنئے، پدا مدام انچو سرگوزاں کنئے۔ من بنامی ءَ شہر ءَ شت نہ کیں۔ منی برات، منی کس، منی مردم منا شگان جناں۔ تو وتا کوشارینتیں، ما تئی بیر گپتگا۔ تو وتا جنائینتیں، وتا بدنام مکتینیں۔ منا بلی جناں و منی اشترا براں، من وتی اشترا دات نہ کیں۔ من بے بار ءَ شہر ءَ شت نہ کیں۔ چمیشاں چی نوک بروتیں ورنائیں بچکیا تپنگے تچک کتا و گوشتا، واجہ اے باز گپا ایں۔ دگہ مردیا دست چست کتا، گوشتگی اناں انچو۔ ما دزیں، ما رہبندیں، مئے واستا دگر نہ دگرے کیت، بلے اے وڑیں نی نیے۔ چوشیں ڈڈیں راجی مردمے مردم پہ اشتری و مکشی۔ اے وڑیں مردم باندا راج ءِ کارا کاہاں، قوم ءِ دردا وراں، اے گپ جت کناں، اے اوشتات کناں۔ اے مردماں بلے گوں وتی اشتراں، گوں وتی باراں پہ سلامتی رواں۔ مئے شکار وت کیتیں، اشاں یلہ دیئے۔ دگہ انچیں بازیں رہگوز کیتیں کہ پہ تپنگے ءَ وتی بار ءَ یلہ داں۔ اشاں بل ءُ رواں۔ ملا گوشی، ما اشترانی میار گپتگاں و ما پدا راہ گپتگیں۔ ملا گوشی، وھداں مردمیا کہ وتی ہونی دارے، وتی داودارے راہ کہ بستہ، ہما ہونی دار، ہما داودار کہ اتکا، اگاں یا جنینے ہمراہ بوتا، گڑا جنگ نہ بوتا، یا چکے گون بوتا، گڑا جنگ نہ بوتا، اگاں نمازا بوتا، گڑا جنگ نہ بوتا۔ بلوچی ءِ لوگا دور کنگ نہ بوتا، عیب بوتا، عیب سمجھگ بوتا، نامردی گوشگ بوتا، بے دلی گوشگ بوتا کہ پلانی ءِ لوگا دور کت و وتی بیر گپت، بڈولیں کارے کو۔ و زی اناگہ منی سرا میسجے اتک کہ دازنا اے پیمیں پیمیں مسئلہ یے بوتا و جنینی ءِ گٹ برتا، آئی ءِ گوش چلینتگاں، آئی ءِ سور برتگاں۔ ننکیں چکانی دیما آئی ءِ سر برتا، کشتا، شہید کتا۔ من ہما ساعتا ملا یاد آتک۔ من جیڑت کہ ملا زندگ بوتینی، من گوشتگا، ملا تئی دور ءِ دزانی توکا غیرت بوتا، حیا بوتا۔ بلے مرچی چوش نہ ایں، مرچی ما آ جاگہ نہ ایں، مرچی مئے غیرت ہلاس ایں، مئے حیا کٹتا، ما چم جھل بنتگیں۔ مئے بلوچیت گوں شمئے پیرینانی ہوریا مرتا، مئے غیرت مرتا گوں، مئے ضمیر مرتگاں۔ ما شپ ءِ نیما جنینی ءِ لوگا دور کت کنیں، آئی ءِ گوشاں برت کنیں۔ نوں ما باز دیما شتگیں، نوں ما وتی گواری ءِ گوشاناں اوں ژپت کنیں۔ ما دگہ انچیں بازیں کار کت کنیں کہ بلوچی ءِ توکا نیستاں، بلوچیت ءِ توکا نیستاں، بلوچ ءِ توکا نیستاں، نہ بوتگاں۔ نوں ما آ بلوچ اوں نہ ایں کہ پہ غیرت مرتگیں، پہ دگری ءِ میارداریا مرتگیں، پہ دگری ءِ پناہ دیگا مرتگیں، پہ دگری ءِ عزت ءِ رکینگا مرتگیں۔ نوں ما وتا بے عزت کت کنیں، وتا کم شرپ کت کنیں، چد ءُ رسواتر بوت کنیں۔ ما باز جاگہ بہا بوتگیں، مئے قیمت کپتا، مارا بستار نے، مارا نیاد نیست۔ آ زمانگ ءِ بلوچاں ہوش مان نہ بوتا، پاگ ءِ پیچ کمتر نہ کتگاں، کمرزانی نہ بوتکگاں، دیوان نہ پروشتگاں، میارداری و دگرے رکینگ ءِ واسطہ وتی جان داتا۔ نوں ما آ وڑا نہ ایں۔ ما ماتی ءِ گوشاں برت کنیں، ما گواری ءِ گوشاں برت کنیں، ما بے کسیں تہنائیں جنینے ءِ سرا اوں حملہ کت کنیں، آئی ءِ سرا ارش کت کنیں، آئی ءِ گٹا برت کنیں۔ نوں ما باز دیما شتگیں۔ بلے نزاناں چیا ملا تو منا سک باز یاد اتک ئے۔ منی دلا ہا کہ من ترا بگوشاں، من دریگتیں تئی ہم عمرانی زمانگا زندگ بوتیناں۔ من دریگتیں ہما حدا شمئے ہمسرو بوتیناں۔ من دریگتیں چو شمئے وڑا، شمئے وھدا، شمئے ہوریا مرتیناں گوں۔ اے زمانگ چہ بلوچیت ءَ دریں۔ اے زمانگ چہ بلوچی ءَ چہ باز گستائیں، دوریں۔ تئی دور شدیکی بوتا، گژنگی بوتا، ہمیچو تنگی بوتا، بلے ملک نازی شپ ءِ نیم ءَ تیرانی آماچ نہ بوتا۔ گلسومی ننکیں چکانی دیما کارچ گٹا دیگ و کشگ نہ بوتا۔ اینچو مردم کم شرپ نہ بوتا، اینچو بے حیا نہ بوتا۔ تئی دورا بلوچ اینچو نہ کپتا، اینچو ارزان نہ بوتا۔ ہما کہ پہ سکی ءَ توار کنگ باں، ہما کہ آیاں چہ میارداری ءِ امیت کشگ بی، ہما مرچی تئی گٹ ءِ ہوناناں، ہما تئی کشگ ءَ ہچ چک و پد ہم نہ باں۔ تو شکی ہم دل ءَ نہ جیڑاں کہ اے کار ءَ ما کنگ ءَ ایں، شریں، ہرابیں یا سک ہرابیں۔ ہچ افے نہ کشاں و بلوچیت ءِ دامن ءَ بلاہیں داگے، بلاہیں پولنگے پر کناں۔